بازیں مردم عید روچا، عید ہمے افضلیں روچانی توکا، ما وتی میتگانی بازارانی توکا دیتا کہ اللہ مستریں نافرمانی کہ آ شراب خوری، سنگت نوجوان پکنک کناں، شراب وراں۔ اور مئے شمئے علاقہ توکا چچو نقصانات بی چیزے۔ ای روچاں، ای عبادت روچاں، حاجی حجایاں، دعا کنگاں، فریاد کنگایاں، اور ما شراب ورگائیں۔ اے چچکیں بلائیں یعنی حادثہ ات۔ اور پدا ایشی نقصانات ہمیشاں دوست عزیزاں، معذرت گپ دراج بیگائیں کہ نقصانات ہمیشاں کہ عید خوشی روچ پدا غم توکا تبدیل بی۔ حادثات باں۔ ہمے روچا کہ منا وتی لوگا بیگیں، مرچی ما اسپتال توکایاں۔ چی واسطہ شراب وارتا حادثہ بیتا؟ چی واسطہ شراب وارتا یکی گوں مڑتا گوں یکی جتا؟ چی واسطہ یکی گوں مڑتا گوں تھانہ بندے؟ تو اے روچانی توکا مارا نیکی کنگی، بجائے کہ ما شما اللہ نیکیا بکنیں، عبادتا بکنیں، ما شما اللہ نافرمانیا کنیں۔ اور ہمے وڑا علماء گوشاں کہ اے روچانی فضیلت کہ اللہ تبارک و تعالی مزن کتا، ایشانی توکا عبادت سک باز ثوابیں، اور اے روچانی توکا گناہ ہم، گناہ اے روچانی توکا کنگ، معصیت کنگ، اے ہوں خطرناک ترین چیزی۔ نی مارا شمارا وتی خیر منائینگ لوٹی۔ اللہ تبارک و تعالی چی ما شما فکرا بکنیں وتی، اے روچاں وتی ضائع مگوازینیں۔